پہلی دفعہ کھٹوے۔ ݙند بھنیندا ہاویں۔ ہاں صاحبا، اللہ تیری زندگی رکھے، میں ہݨ پیا تھک۔ شکر ہے۔ چاہ شاہ پیوں، کو سہی کڈھوں۔ ٹھیک ہے۔ کیویں کٹیندوں اے ابا، تے کئیں تیکوں شاگرد بݨائے؟ میں تاں اوں استاد کوں ونڄ تے میں لعنت بھیڄاں۔ اوئے حاجی صاحبا، کم اساں پہلے ٻئے کریندے ہاسے، ول مجبوری کنوں ہݨ کوئی کم رہ جو نہیں ڳیا، ول ایہو کریندوں۔ ول ایہو رہ ڳیا کہ نہ کہ پتہ ہووے نہ کجھ، جیویں جو جے تے ایہو گھٹیندا پیا ہاویں، ݙو چار ہݙیاں بھنے ہا توں میݙیاں۔ حاجی صاحبا، جیویں چاہ، میں تاں لیٹ ہے، میرا گھر ہے اتھوں پرے۔ ول میکوں اجازت ݙیو آ۔ ماشاءاللہ، سفر کرو خیر امان نال۔ او تہاݙا یار جیڑھا سائیکل چھک ڳئے، او آ ونڄے، اوکوں فون کرو نا، میکوں ول جلدی ہے۔ کیڑھا میرا یار؟ اے سی جیڑھا سائیکل چھک ڳئے۔ میرا کتھوں یار آ؟ او سئیں آہدا پیا، حاجی صاحب سائیکل چھکی ونڄا، 10 منٹ تک آندا پیا سئیں۔ میکوں آکھیس؟ ہاں۔ میں تاں سݨیا کائنی۔ اوئے حاجی صاحب، میرے ساری ڳالھ سویر دا سݨدا کھڑیں، اوندی ڳالھ نہیں سݨی۔ اوئے میں تاں تیݙے گردھال وچ ٻیٹھا، میکوں کیا پتہ، میکوں آہدا پیا او۔ حسن نہ کر، میرے بھݨیجے دا سائیکل ہے، اڳے میکوں ݙیندا کائنی، میکوں گھیل گھیل تے مریسن سارے۔ اوئے میں تاں ݙیہدا ٻیٹھا میں چھکی ویندے، میں آکھیا شاید تیݙا کوئی ڄاݨݨ والا ہے۔ میں حاجی آں، تساں حاجی ہو۔ اوئے حاجی تاں چلو میں آں، میں آکھیا شاید تیݙا واقف ہے، تیکوں آہدا کھڑے۔ او حاجی صاحب، میرا کائنی واقف، اتنی دیر کوں چھک ڳئے حاجی صاحب، میں برباد تھی ڳیا۔ اڳے سارا ݙینہہ روزی نہیں کیتی، اور سائیکل میری ڳئی۔ میکوں سارا ٹبر گھیل گھیل کے مریسے حاجی صاحب۔ میں واقف کائنی۔